بسم قويتا يسوس كريستوس بسم أبوون بسم منفس قدوسن حدا أملاخ سلامة فتاري مسخولاتنا يخون فتوات إثيوبياويان فتوات إيرتراويان همي تسعون حتا مريم بلا يسوس خالق دقي نيقوا ويس يبلاي مسحف قدوس خالق دق حمد الله يناغر ويس أي ناغر يزبل زعبا حيزنا لكم قريبنا لنا سخم أكومينت أستايدكم قلصولنا يخم تبزحات مريم بلا يسوس وليدا يا خالد دقني وايوم إلهم زتقصو تقصي وانجيل ماركوس معرف شدشة قصري خلتام بسبب دما أبيت تصلوت كمر جمرة بزحات نؤو سمعوهم زي نجرزي كافي رخبا كم زي زبالة حيلي تاتس بإيدو زجبر زلو انتاي تباب توهابطو زسي إتي ودس أرابي ود مريم حويا يقوب يسيفن يهودان سمون دي خونانيو أحواتوس أبزي دومسانا يلوانيين النابلو تقرمو بوقعة تعانقفو يبلو بإيسوس تعانقفهم يلبلنا لونجيل ماركوس أوزي كنقرنا الدلية وحمل تعانقفو هيداويان زي ودزيس أرابي يوسف ديخوني زي ود مريم زي وزن فلتا ناولو حمل صرفو ولو ود أب حمل غونا حمل كحدوا حمل يتقبلوا ينقرنا له مالتي بحاطيرنا زي تايتي لهم نميسترو يعقوب يوسف يهودا سمعون دق مريم ديوم تيلهم دق أدو يسوس مريم إغوني زيوم دق يوسفيو دقون يوسفيوم جن مس يسوس كريستوس سلازعبيو أيهوداويان تقول ولو زي حوي يهودا حوي يعقوب حوي يوسا ديغوني ناولو يناغرلو مالتي نفولط اندينا ناولو يناغرلو فطوريو حمي غيروز كل تأمرات يسرح ليلهم تسناخيلهم يبللو أملاخنتو سلالي يتقبلوا مالتي الناس يوم دق إيمانيوم دق يسفيوم بي دق دنجل مريم دق أد يسوس يغوني حاو يسوس ناس حواتو يغوني تمام سؤول عويو يوم أحواتو يلوم دما يداويان يقلصوهم له مالتي دوس كاوي ممصيوم وشي مريم دحر يسوس وليدا لبل دحر يسوس خالي ولاد نيوا وليداتو لبل امتي تقصي مغنيمو زي بونت حتو ملسي حتو ناتوم يغنلنا نابل قصر كنحلفينا مالتي في إساياس شوعة 14 سلا እግዚአብሔር ባዕሉ ትምርቲ ክበኩም እዩ እንሆ ድንግል ክትጸንስያ ወድኻ ክትወልድያ ስሙውን አማኑኤል ክሶሚ እያ ይብሎ ወንጌል ማቴዎስ አውዚ ደጊም ክናገረተሎ እንሆ ድንግል ክትጸንስ ወድውን ክትወልድያ ስሙ ከዓ አማኑኤል ክበሃል ይሞ ትርጉሙ ከዓ አምላክ ምሳና እዩ ይብሎ ድንግል በድንግልና ጸንስ በድንግልና ጸነሰት አሚንኩም በድንግልና ሐምል ወለደት አሚንኩም እንተ ኮይንኩም بونت يسوس أكلي الوادي خلقت وليدا دنجل مريم كاب يسيف بحق ذات قلنا بيت كريستيان ليسيف تايلات صوعتي لهم أرجاو يسيف عوي يسيف النابلت يتصوع سلام من تاي ود 7 عامت نيرو سقال 15 عامت تستوسوا تخونكم زكارياس أبيت مقدس كتصلتوا له تايلو نيرو ملاك كاب نجد يهودا لخونو أنشتم لموتهم بتريم موس اللي يلوه الناس سويتو حملوا موتت دق دما مسدينا مس عد يسوس مس عد يسوس مس عد فتاري مس ولاديت أملاك حمل عويو يو زتاريخ مالتي لحبرلنا أصيلنا كنريت لنا خالي حملي ولدت دما أو زي مرداتا دنجل مريم بلا يسوس خالي حملي ولدت بتنبيت التناقرو تنبيته هزقيل معرف 44 قصر خلتم እግዚአብሔር ድማ በለኒ እዛ أف دجزيع عسو تدخل أي تكفت سبون أي التوا إجزابير أملاك إسرائيل آتي لا يمو سلزي بعسوتا تنبر إجزابير لا آتي لا إجزابير الحدر الله مهزن إجزابير تشعن تورحي حمشت معلتي التشكم مهزن خالي أي تولى يولو بحق استي أبنا حد نقص زفان من يتارس موسي كفلبل من يتارس موسي قمة الخيل يلي قمت يقلي نعلماو نجوس زوفان خند زخورون تقينو نا سماي أملاخ نا سماي نجوس ما همي كورو همي لي خبر نقول تشكم ما هات أنا همي لي خبر بحكي مس مريم بتشيخوني أو زي بأسقم بونت مريم خالقت وليد آيات ولو سبات منفسهم مرمروا أدال موتيل بهال منفس بتعب ناو خبيد بونت ناو خبيد وطرت نبلي خونا فلسفنا نبلي خونا مرمريتكم له نبخم النخم يزار منفس عدال موت يلبال منفس ناي نقص زفان مقلال ناي نقص مقمتي مقلال من مقلالي زي نقص مقلالي
ንጉስ ሓሪዎ መሪጾ እስኻተቅ አሎ ተለኻ ንኡ አቃሊልኻዮ ኒኻ ማለት እዩ ይተቀበልኻዮ ማለት እዩ ይተቀበልኩም ኢየሱስ ማለት እዩ ና ኢየሱስ ነው ተጸሪፍኩም ኻሊ ማህፀኑ ንኡል ተሸከመ ማህፀን ኻሊ ተሸኪሙ ይተልኩም ና ይገርም ካይኹም አምጪኹም ዝጥቅስም የለይ በቃ በስ በዓልኩም ይኹም ምስ መጽሐፍ ቅዱስም ትላቶም ኣለኹም በቃ ምስ መጽሐፍ ቅዱስ ትጋጭ የለኹም ሌላ ኻሊ መርትዖ ማለት እዩ ነምጾ ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ቁጽሪ 26 ማለት እዩ ሃምዚ ይብሎ بشالشاي ورحي جبريل ملاخ نام نازريت تبهال عد جليلا ناب حنت دنجل كاب أملاك تلاخه نسان يسيف زبهال سبأي كاب بيت داويت حاسيا نيرا سماتا دنجل قع مريم يقولوا اتملاخ ناباتيو اتمل تسقاق زاوير مساق يمو دسي ولك كان سبركتي قبلا نسام سرأيتو بزيا زراو سنبتت زي كم زبل سلام تاس كابي يخوني لاون حاسبات يقولوا اتملاخ بلا مريم أب قدمي أملاك تسجار خيبكي خمو أي تفرحي إنه وقت أنسي ودون كتولي شو مخا يسوع كسامي أخي نسعى خون ودل علوون كبهاليو زابير أملاك دما زفانا أبو داويد كوبا أيو السؤال بيتايكم زلالم كنجسين منقص عام وداتا يبلون مريم دمانة ملاك زي خميلوك خنا اللي سبعي أي فلت إنكو بلطو يقول سبعي أي فلت إكو فرت يوسف أرجاوي نماريام سؤال أيلكم تحسوا تقولكم سؤالكم أي فلتي لا بصر بحسب دنجليان يا بصر أي فلتي سؤال مريم حضرك جبرية منها مني لأي تحسبي كتولد حسابي بالله هم يجيرك خنا اللي سؤال أي فلتي مريم تتمرعتني نيوسف تقولنا ما سؤال أي فلتي تبلا حضر الجور سبات ملأخ مسي تبصيرهم تولدي أخي تلوا هنا اللي يجبر اللي يكتب التقل بس سؤال فلتي تبلي سؤال مس أنا هاللي هم يجرا سؤال فلتي تولد تقل الناس حسابه زي كابي هم المس كابي هم المنشي فلتوا كل من فسيت أمانو يبل ملكت يوحنس 4 زي ملكت يوحنس 4 حدوا نا شو مرمر بك اتي ملاخ عملي شو منفس قدوس كورديو حيل العلون كصلكي بلا نا هم لبسرا لسه انو ነገር የለ بدنجلنا يخك تولدي بمنفس قدوس يخك تولدي حيل العل كصلكي يلو يبسرالو قدميو ناب زكرياس كهان هم تلاخه قدوس جبريل نفلطينا جبريل ناب زكرياس مستلاخه او እግዚአብሔር ፊት ልቆም جبريل ክትወልዲ ጋ ዮሐንስ ወለ ኩለተሎ አነ ኮ አሪጋ የሰበይቲ አሪጋ ሐሚል ኮን ይኽእል ክብልተሎ ሃምዚ ዓይን ትሕቶ ከቀርብተሎ ዘከርያስ ስለዚ አመንኻኒ ይቀጽዓካ ለኾይሉ አፋም ለዓጽዮን ፈልጢና ንድንግል ማርያም ከማ ሱአይ አይፈልጢ ንምንታይ ክትውለተላ ንምንታይ بتحتنا يملسلالو ስለምንታይ በኽብርሳቱ ወልጾ ስለልሆነት በእውነት ናማርያም ፍቅር ለይልኩም زي تعدلكم اللي معدالكم مريم تفكروا سبات بأنت معدالي تعدلكم يقوم وانجيل يوحنس 10 هم زيبلكم 10 أو 10 شيء أبتقى مسكال يسوع قاع أديون حفتنو مريم سبيتي كيلبونن مريم مقدلاويتن دويلهم نبرو نتي ود مزامرقع انه اديخا بلو نتي ود مزامرقع كابشعو جميرو ناب بيتو وسدا يقول امو انه اديخا استي اوزستي كنمرمرو لغبنا نجر نمنيو انه اديخا يلو هو وللو انه اديخا يلو وللو نمن يوحنس من يوحنس وانجيلاوي وا امو يوسا يعقوب يهودا احواتو انت خوينم دك مريم انت خوينم نمنتاي انهم كوس دوا نيوسا نيايقوب نيهودا صوعيوم انهم كوس دوا صوعيوم ليبلو نمنتاي يوحنس انه اديخا انه ودخي يلو كاوشع جمير ناوسيدوا ناوغزو سيدوا سلامنتاي انشعو اوزيك خبيد ميسترنينا بيوحنس وانجيلاوي غيرو لكل فطرت نحدش كيدان تولدي نعمة مرة تولدي دنجل مريم أدو جيرو هي بهم الهوى مالتي زي أمسك اللجنة يا سطوتايا من كرو بسمون قرياناوي أبز خبيد مسترات ليو بعدنا نترجمنا تولو سبات أيتفولت ويزي مستر هم يجرهم يتعدل قمي عدلوا موتي مشاوتكو غيركم قصيلو مهلي زو سولومن معرف 14 تغلته أتي حفتي مرعتي استشجرخي التعسخ جنات عصوتي علا حتمتي مع عيني بلالو إذا تنبيت زخان مانيو أران مانيكم تبلوا أتي فتوتي سبقتي إخي نورون يبلخي يقول مهالي سولومن 4 شعات نا أوزي نريد لنا أو وانجيلا ماتيوس إنه يسيف زمل أخماتي مالتي يسيف تلعن إنه إننا زيس عن حسها هدم ناو جبسي خد سكاب نجرك أو صنع حلو
እሺ ንዮሴፍ ሰበይቱ ተኮይና ማርያም ዮሴፍ ሰበይትኻ እና ዝህፃን ሒስኻስ ናብ ግብፅ ኽድ ንምንታይ ለይበሎ ዮሴፍ እንኡና ዝህፃን ሒስኻ ናብ ግብፅ ኽድ ኢልዎ ማለት እዩ እና ዮሴፍና ሰብኣይ ሰበይቲ እናበልኩም በእውነት ትታለሉ ሰባት አውዚ ታይና ንሪኦ አውዚ ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 1 ቁፅሪ 15 ማለት እዩ 15 ሃምዚ ይብለና ኣሕዋትዮም ዮሴፍና ማርያም ማለት እዩ እና ዝክን ነግሮኩም ኢና ካብ ወንጌል ኢና ንምሰልኩም ካብ 66 መጽሓፍኩም ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 1 ቁፅሪ 15 ኤልዮድ ንአላዛር ወለዶ አላዛር ንማታን ወለዶ ማታን ንያዕቆብ ወለደ ይውሎ ያዕቆብ ንዮሴፍ ሕፂ ማርያም ወለደ ያዕቆብ ንመን ወለዱ ንዮሴፍ ሕፂ ማርያም ወለደ ይብሎ ካብኣ ድማ እቲ ክርስቶስ ኢየሱስ ዝበሃል ተወለደ ይብሎ ና ኢየሱስ ክርስቶስ ልደት ክናገር ተሎ ማለት እና አውዝ ንሪኦ ማታንና ቂስራ ኣሕዋትዮም ማለት ያዕቆብና ማታንና ቂስራ ኣሕዋትዮም አላዛር ማታን ቂስራ ወሊዱ ማለት ማታን ንያዕቆብ ወሊዱ ቂስራ ከዓ ንያዕቄም ንማርያም አቦ ወሊዱ ማለት ያዕቆብም ንዮሴፍ ወሊድዎ ያዕቄም ንማርያም ወሊድዋ እንታይ ኮይኖም ንኤው ማለት እዩ ኣሕዋትዮም ቤተሰብ እዮም እንኳን 9 ወርሒ 5 መዓልቲ ተሸኮመ ማህፀን ይቀርና 3 መዓልቲ 3 ለይቲ ለሓደሩሉ መቃብር ና ኢየሱስ ክርስቶስ መቃብር ጎሎጎታ ካሊ ሰብ የተቀበረሉ ክቡርያ ፈጣሪ ተቀበረሉ መን ክቅበረሉ እግባይ ኮነ ይግሊ እንኳን ድንግል ማርያም ካሊ ክትወልድ ኢየሱስ ወሊዳ እንኳን ፈጣሪ ወሊዳ ካሊ ክውለድስ መቃብሩም ካሊ ክቅበረሉ የፈቀደ ኢየሱስ ኩሉ ባዩ ልኾን ይኮይሉ ኩሉ ቡ ኮይኑ ይብሎ ወንጌላዊ ኩሉ ቡ ይልኾን ሃሜሉ መጽኢልኩም ዝሓሳብዚ ሃሜ ገይሩ ጫውተልኩም ለሎ ዝመንፈስ መርምርዎ መጫወቲ ገይርኩም ለሎ ናይ ምዕራባውያን በእውነት ተቀቢልኩም ናይ ማይክል ሊውተር 66 መጽሐፍ ኢልኩም አይንቅበሊ መጽሐፍ ባዕልና ትርጉሞ ቃል በቃል ትብሉ ቃል በቃል ለለ ተፍርስዎ እና ብጣዕሚ ከቢድ እዩ ክትድሕኑ ትደልዩ ሰባት ብሓቂ ኣስተውዕሉ ክትድሕኑ ትኸሊኹም ኣስተውዕሉ መርምሩ ፍለጡ ምፍላጥ ምምርማር እዩ ሃው ተግኒኢኻ አብርሃም መርሚሩ አምላክ አግኒዎ ንእግዚአብሔር አግኒዎ ማለት እዩ አምላክ ፀሓበ ኢሉ ተመራሚሮ አግኒዎ ለሎ እና ንስኹም ፍለጡ ሓቀኛ እምነት መንያ ሓቀ ብስሩ ዝሓቅ ተኣይወሉ ሲልኩም አሚን ኢየሱስ አሚን ዓይንኻ ዓሚትኻ እዚ እውነት ምድራዊ ሲኦል ይመስለኒ እና ይቅርታ ይጽንሕልና ኣሕዋት ናብ ካሊ ክበጽሕ ካሊም ክመሃረሉ ስለ ድንግል ማርያም ምስክርነት ክኾነልኩም እዩ ሰብስክራይብ ሼር በልዎ ፈጣሪ ይሓግዘና ተኸለና ምሕረቱ ይውርደልና مستوى علي هذا آمين